السلام عليڪم جيئي لطيف جيئي سنڌ منهنجي قادر چانڊيي کي منهنجو هي ويڊيو انشاء الله پڄي ويندو قادر چانڊيا هڪڙي غريب عورت جا پئسا تو کاڌا 40 لک روپيا انهي ۾ جيل ۾ به وئين هليو مان توکي پيغام ڏيان ٿو هي تو وٽ ڪهڙي ثبوت آ اهو مان کي ٻڌاء ته تون مان کي چيو ته ادي کي چوان فيض محمد کي ڪشمور کان وٺي ڪراچي تائين ايف آر آهن فيض محمد ويٺو مديني آ اهي ايف آر ڪوڙيون ايف آر اهي نالو کڻي ٿو انهي ۾ ڪهڙي توکي پڪي رپورٽ ملي آ جو تون اتي کي چوان تون اڳو رکين ها نه ايف آر اڳو رکين ها اهي ڪوڙيون ايف آر اهي ڪوڙا ڌمڪا وڃي ٻين کي ڏي تون منهنجو ٻروچ آن پر ڀلي ڳالهه تون نه ڪئي آ مان توکي گهٽ وڌ نٿو چوان پر مان بريان چانڊي کي سردارن کي اميرن کي سڄن کي چوانء ٿو چانڊين کي چانڊيائو توهان ٻڌو هي منهنجو پنهنجو ذاتي مسئلو آ ڀلي ڳالهه آ ته اهو چانڊي صاحب کي چپ ڪرايو تنهنجو ڪم ناهي هن فيصلن ۾ ننگن دنگن ۾ ڀلي ڳالهه ٿي نه اچ سڀاڻي ڏکيو ٿيندين پڇتيندين، تنهنجو ڪم ناهي. اسان جو مسئلو آ، اسان ڄاڻيون، اسان جو قصو ڄاڻي، تنهنجو ڪم ناهي. ڀلي ڳالهه اها ئي ٿي، توکي پيغام ڏيان ٿو. عبدالقادر چانڊيا، توکي ڀلي ڳالهه ڪيان ٿو ته جيڪا اهي ڪوڙيون افارا ڪيون ٿي، مان معنيٰ اهي ڪوڙيون چيون معنيٰ حاجي فيض محمد بس معنيٰ مڙي وڃي. اڙي محبت وٺدين محبت ڏيندين. هن ڪلهي ڪو لهو هن ڪو چڙهه. نه ته اسان کي موٽ ڏئين ٿو نه اها اها موٽ اسان جو ڪنڌڪوٽ وارن کان پڇا ڪر ته ڇا آهي ڇا ناهي. اسان جا جنگيون جهيڙا هلن ٿا هن ٽيم به. سمجهه سياڻو ٿيء هي توکي مان نياپو ڏيانء ٿو جو اڄ کان بعد ويڊيو چاڙهين منهنجي لاء. پوء سٺو ڪونه ٿيندي اهو ڳالهه توکي چئي ڇڏيان اهڙو پوء اهڙو ويڊيو ايندي باقي اهي ڌمڪڙيون ڏيئي ادي کي چوان تاري تو ويندو جيل ۾ جيل مڙسن جي لاء ٺٿل آ جيل ڪو عورتن جي لاء ٺٿل ناهي الله توکي خوش رکندو مان توکي اهو آخري پيغام ڏيان ٿو سڌري وينجانء الله خير ڪندو سڀ چانڊين کي به چوان ٿو چانڊيا منهنجا دوست آهن ڀائر آهن ڪراچي کان وٺي لاڙڪاڻي تائين منهنجا دوست آهن چانڊيا بوران چانڊيا تائين به منهنجي پوسٽ آهي سڀ سڃاڻين ٿا مون کي هتي مديني ۾ اچن ٿا وڃن ٿا سڀ سڃاڻين ٿا پر توکي مان چوان ٿو ڀلي ڳالهه آ تون ڪنهن جون پوسٽان نه چاڙهه تو گهڻا پئسا ورتا آهن اهو مان ٻڌاء حاجي جي ايف آر تي 60 چئي گهڻا گهڻا پئسا ورتا مهراڻ جي لاء معنيٰ حاجي جي مهراڻ جي لاء گهڻا پئسا ورتا جي ايتري ايف آر ڪئي آهي سياڻو ٿي بابا سياڻو ٿي توکي پيغام ڏيان ٿو سلام عليڪم.